نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولا تنكحوا ما نكح آباؤكم من النساء إلا ما قد سلف إنه كان فاحشة ومقتا وساء سبيلا. حرمت عليكم أمهاتكم وبناتكم وأخواتكم وعماتكم وخالاتكم وبنات الأخ وبنات الأخت وأمهاتكم اللاتي أرضعنكم وأخواتكم من الرضاعة وأخواتكم من الرضاعة وأمهات نسائكم وربائبكم اللاتي في حجوركم من نسائكم، في حجوركم من نسائكم اللاتي دخلتم بهن، فإن لم تكونوا دخلتم بهن فلا جناح عليكم وحلائل أبنائكم الذين من أصلابكم وأن تجمعوا بين الأختين إلا ما قد سلف إن الله كان غفورا رحيما. صدق الله العظيم. درود شریف بوانے۔ اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم وصل عليه۔ منی واجہ و دوست و براتاں، اے آیات کہ من شمئے کرا وانتاں، چارمی جزیں، سورہ نام نساء، نساء گوشاں جنی آدم ءَ را۔ اے سورت توکا گیشتر جنی آدمانی مسائل بیان بوگا۔ اے آیات نمبر 22 کہ ما وانتاں، ادا محرماتانی بیان بوگا ایں۔ چیزی محرمات آ نسبیاں کہ نسب وجہ حرام، چیزی محرمات کہ آ شیر وجہ چی رضاعت وجہ حرام، اور چیزی محرمات کہ آ سانگ وجہ حرام بندی۔ درستاں چہ پیسر اے آیاتانی ترجمہ گوش دارے، پدا گڑا من اے آیاتاناں تشریح کناں۔ ولا تنكحوا ما نكح آباؤكم من النساء۔ اللہ تعالی فرمائنگائیں، آ جنی آدمانی گوما نکاح مکنے کہ شمے پتا آ جنینانی گوما نکاح کتا، إلا ما قد سلف، پیسر ہرچی بوتا تو بوتا۔ إنه كان فاحشة ومقتا، اے بے حیائیں کاریں، بلائیں بے حیائی عملے۔ وساء سبيلا، سکیں سلیں طریقہ ایں۔ حرمت عليكم أمهاتكم، شمے سربرا حرام کنگ بوتگاں شمے مات۔ وبناتكم، شمے جنکیں چک۔ وأخواتكم، شمے گوار۔ وعماتكم، شمے پتے گوار ترو، یعنی پتے گوار شمے تروی، ترو شمے واسطہ حرامی پہ نکاح واسطہ۔ وخالاتكم، شمے ماتے گوار، یعنی کہ ماتے گوار کہ شمے تروی، لہذا آئی شما نکاح نہ بیتی۔ وبنات الأخ، برازتکانی گوما شمے نکاح نہ بی۔ وبنات الأخت، گوارزتکانی گوما ہم شمے نکاح نہ بی۔ وأمهاتكم اللاتي أرضعنكم وأخواتكم من الرضاعة، ہما جنی آدماں کہ شمارا شیر میچینتا، شمے شیر ماتاں، اور ہمایا کہ شمے شیر گواراں، اشانی گوما شمے نکاح نہ بی۔ وأمهات نسائكم، شمے جنینانی مات، یعنی شمے ترو، اشانی گوما ہم شمے نکاح نہ بی، حراماں۔ وربائبكم اللاتي في حجوركم من نسائكم اللاتي دخلتم بهن، ہما جنی آدم کہ آئیا دومی مردا چہ چک استی، شما اے جنی آدم ءِ گوما کہ نکاح کنے تو ہمبستری کنے، گڑا اے صورتا اے جنی آدم ءِ چک شمے واسطہ حرام باں۔ اے چک ہما کہ شمے پرورشاں آ ہم شمے واسطہ حرام باں، ہما کہ مزن و لائقاں شمے پرورشاں نبوتگاں، پدا ہم حرام باں۔ فَإِن لَّمْ تَكُونُوا دَخَلْتُم بِهِنَّ فَلَا جُنَاحَ عَلَيْكُمْ۔ اگر شما نکاح کتا اے پیمیں جنی آدمانی گوما کہ آئی دومی مردا چہ چکا، بلے تننگا شما رخصتی شمے نبوتا، ہم بستری نبوتا، ایشی چہ پیسر کہ تو آئی طلاق داتگاں یا کہ وفات بوتا، گڑا تو آئی چکانی گوما نکاح کت کنے، ہما چک کہ آ دومی مرد نیمگا۔ بلے شرط ہمیش کہ تو آئی گوما ہم بستری نہ کتا۔ وحلائل أبنائكم الذين من أصلابكم۔ شمے بچکانی چکانی جنین، یعنی شمے نشار، بچکانی، شمے بچکیں چکانی جنین، یعنی شمے نشار، ای شمے واسطہ حرام۔ وأن تجمعوا بين الأختين إلا ما قد سلف۔ دو گوارانا شما ہور یک جاگہ کت نہ کنے نکاح، ٹھیک ہے؟ إلا ما قد سلف، کہ پیسر ہرچی بوتا تو بوتا، یعنی کہ اسلام اچ ساری شما کتا۔ إن الله كان غفورا رحيما۔ بے شک اللہ تعالی معاف کنوکی مہربان ذات۔ اے بوتا آیات ترجمہ۔ نوں اے آیاتانی تشریح ءَ را گوش دارے، دھیان ءِ گوما گوش دارے، دھیان ءِ گوما گوش دارے، دل ءِ گوشانی گوما گوش بدارے۔ شمارا باز فائدہ بی۔ اللہ فرمانی، ولا تنكحوا ما نكح آباؤكم من النساء إلا ما قد سلف۔ شمے پتاں کہ ہما جنی آدمانی گوما نکاح کتا، شما آنی گوما نکاح مکنے، اے حرام شمے واسطہ، ٹھیکی؟ إلا ما قد سلف، اگر پیسرا چچی بوتا تو بوتا۔ اسلام چی ساری تو مردماں چون کتا کہ پت وفات بوتا، پت جنے گوما، اینو وتی ماتے یا ماتوے گوما نکاح کتا۔ وھدے کہ دین محمدی اتک، قرآن اتک، شریعت محمدی اتک، اسلام اتک، اللہ اے چیزا را منع کو، لہذا وتی پتے جنینانی گوما، یعنی وتی ماتے و ماتوانی گوما نکاح مکنے۔ إنه كان فاحشة ومقتا، اے سکیں سلیں و بے حیائیں کاریں شما کنگا ایتی۔ وساء سبيلا، اے سکیں خرابیں کشکیں طریقیں کہ شما گپتا۔ یک صحابی اتک کہ یا رسول اللہ، نا، تو اللہ نبی ءَ معلوم بو کہ پلاں مردما وتی مات نکاحیں۔ واجہ فرمائنت، او پلانی زما بزور، برو آئی سرا قلم کن، شریعت اتکا، قرآن اتکا اور اللہ گوشگائیں کہ اے ماتاں اے گوما نکاح مکنے، ایشی چی باوجود کہ ایشی ءَ وتی مات نکاح تا کتا، برو آئی سرا را قلم بکن۔ اللہ نبی ءَ دیم the ایشی ءَ را۔ ٹھیک ہے؟ حرمت علیکم امہاتکم۔ اللہ فرمانی، حرام شمے سرا شمے مات اور بلوک، یعنی ماتے مات، یا حرام، پتے مات، یا حرامی، بلوک، شمے واسطہ حرام، نکاح آنی گوما نبی۔ اور ہمیں پیما ماتو، ماتوے گوما ہم نکاح نبی۔ چچو بوتیں؟ دو، جندے مات، بلوک، دو، اور ماتو، اشانی گوما ہم نکاح نبی۔ چارمی نمبرا شیرے مات، کہ ہمائی کہ تو شیر متکا، آ تئی مات شیرے، آئی گوما ہم تئی نکاح نبی۔ وبناتکم، شمے جنکیں چک، نماسگ، کڑاسگ، اشانی گوما نکاح بوت نہ کنتی۔ ٹھیک ہے؟ چکوے گوما ہم نکاح بوت نہ کنتی۔ اے چچو بوتا؟ دو۔ سیمی نمبرا شیرے چکے گوما ہم تو نکاح کت نہ کنے۔ واخواتکم، شمے گوار، آنی گوما نکاح جائز نہیں۔ ہمیں پیما گوارو، پتا یکے یا ماتا یکے، دوئیں صورتا ہم اے گوارے گوما نکاح نبی۔ ٹھیک ہے؟ اور شیرے گوارے گوما ہم نکاح نبی۔ وعماتکم، پتے شمے گوار، یعنی ترو، پتے گوار شمے ترو آ، تروے گوما نکاح نبی، پتے گوارے گوما ہم نکاح نبی، اور پتے گواروے گوما ہم نکاح نبی، پرچا آ ہم شمے ترو آ۔ اور شیرے تروے گوما ہم نکاح نبی۔ ٹھیک ہے؟ وخالاتکم، شمے ماتے گوار، یعنی کہ آ ہم شمے ترو آ، آنی گوما ہم شمے نکاح نبی۔ ماتے گواروے گوما ہم نکاح نبی، پرچا کہ اے ہم شمے ترواں۔ اور شیرے تروے گوما ہم نکاح نبی۔ و بنات الاخ، شمے برازتکانی گوما ہم نکاح نبی۔ ٹھیک ہے؟ او براتوے چوکا ہم آنی گوما نکاح نبی، شمے پدا ہم برازتکا۔ اور شیرے برازتکے گوما ہم نکاح نبی۔ و بنات الاخت، شمے گوارزتکانی گوما ہم نکاح نبی۔ شمے گواروانی چوکا ہم نکاح نبی۔ شمے اگہ شیرے گوارزتکاں پدا ہم نکاح نبی۔ و امہاتکم اللاتی ارضعنکم و اخواتکم من الرضاعۃ۔ اللہ فرمائنی، ہما جنی آدما کہ شمارا شیر میچینتا، آ شمے شیرے ماتیں، اور ہما گواریں کہ شمے شیرے گیں، آ ہم شمے شیرے گواریں، تو لہذا اے دوئینانی گوما نکاح نبی۔ نو ادا ما شما مسئلہ تشریح کیں، شیر گوش دارے دھیان گوما۔ شیرے ماتے گوما ہم نکاح نبی، شیرے گوارے گوما ہم نکاح نبی۔ نو ایشی مثال گوش دارے۔ اللہ نبی حدیث ہیں کہ اچو کہ نسبی رشتہ حرام آ، ولادت وجہ حرام آ، ہمے پیما شیر وجہ ہم رشتہ حرام با۔ بخاری اور مسلم شریف حدیث ہیں، اللہ رسول فرمائنگائیں، انما الرضاعۃ من المجاعۃ، رضاعت تا چی ہم حرمت ثابت بینی شیر ورگا چی۔ ٹھیک ہے؟ اور دیگہ حدیث شریف تا کہ ان اللہ حرم من الرضاعۃ ما حرم من النسب۔ شیر ہم اچو کہ رضاعت حرام کا، اچو کہ نسب وجہ یکی دومی گوما نکاح نبی۔ ٹھیک ہے؟ نو گوش دارے، درساں چی پیسر شیر مدت کدی ہیں؟ شیر مدت 2 سال ہیں، 2 سال تو چکرا شیر میچینت کنے۔ اور امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ فرمانی 2 سال و نیمہ تک تو انگت تک آئیا میچینت کنے۔ ٹھیک ہے؟ شیر مدت گویا 2 سال ہیں۔ ٹھیک ہے؟ 2 سال و نیم۔ اے شیر مدت ہیں۔ اگر اے درمیانا کجام مردما یک جنی آدمی چک یا جنی آدمی شیر متکگا، گڑا آ آئی مات جوڑ بی، حرمت ثابت بی، یکیت۔ اور اے ہم شمارا معلوم بی بی، چاہے یک رندی متکگے، چاہے دو رندا متکگے، حرمت ثابت بی۔ اے ہم شمارا معلوم بی بی، چاہے گوارے بلی نہ متکگا، ہمے جنی آدم شیر کشگ بوتگا، بوتل ذریعہ دیگ بوتگا یا چمچہ ذریعہ دیگ بوتگا، پونزے کشکا یا کہ دپے کشکا، اگر آئی معدہ شتگا سر بوتگا، تو لہذا ای شیرا چی حرمت ثابت بی، یا یہ چک جوڑ بی۔ اور ہمے پیم اگہ دوانی توکا شیر مان کتا، مکس کتا، چارگ بی اگہ شیر زیادہ، دوا کمتراں، پدا ہم شیر چک بی۔ اگہ دوئیں برابراں، پدا ہم شیر چک بی۔ اگہ دوا زیادہ، شیر کمتراں، گڑا ای صورتا حرمت ثابت نبی، علماء کرام فرمائنا۔ یا وتی شیر و پسے شیرا گوں مکس کتا، آیا ننکا واریں۔ اگہ تئی شیر زیادہ، پدا ہم حرمت ثابت بی۔ یہ دو مسئلہ۔ نو دیما گوش دار۔ من یک مثال دیگاں تاکہ گپ سمجھا بیتی۔ یہ بلائیں نازرکی مسئلہ ہیں۔ مرچی و باندا ما جا دگریں چوکا شیر میچنا، مسئلہ را علماء را جست نہ کنا، پدا ہمیشانی گوما نکاح بوگئے۔ گوار و برات نکاح بوگئے۔ مئے شمئے علاقہ تربت توکا چچو نکاح ای پیمی بوتا، علماء کرام نکاحانا پروشتا، آنی گومن مجلس و دیوان کتا، لہذا ای گوار و براتاں، گوار و برات نکاح نبی، قرآن گوشگئے۔ تو لہذا دگریں چکا مہ میچینے، اگر تو میتکا، میچینتا، گڑا دو گواہ ہم بلکن بدار شتریں کہ پلانی، من پلانی چکارا میچینتا، من انسان بلکن وفات بوتا، تو لہذا آئی گپ تے زندہ بی بی، چو مبی پدا منی چک آئی چک نکاح مکنا۔ تو انسان بلکہ وفات بوتے۔ تو لہذا ای چیزانی خیالداری کنگی۔ نو گوش دارے، ما شما یک مثال دیاں، گپ سمجھا کے۔ انو ما، ٹھیک، منی نام نعیمی۔ حاجی عبدالستار ماتا منا شیر میچینتا۔ کئی ماتا منا شیر میچینتا؟ حاجی عبدالستار ماتا منا شیر میچینتا۔ گڑا لہذا حاجی عبدالستار مات من شیر مات ہیں، حاجی عبدالستار من شیر برات ہیں، حاجی عبدالستار گوار من شیر گواراں، حاجی عبدالستار ءِ پت منی شیر ءِ پتیں، اور ہمے پیما حاجی عبدالستار ءِ مات ءِ گوار منی شیر ءِ ترواں۔ ہمے پیما حاجی عبدالستار ءِ مات ءِ برات منی شیر ءِ براتاں۔ ہمے پیما حاجی عبدالستار ءِ پت منی شیر ءِ پتیں، حاجی عبدالستار ءِ پت ءِ برات منی شیر ءِ ناکواں۔ ہمے پیما حاجی عبدالستار ءِ پت ءِ گوار منی شیر ءِ ترواں۔ تو لہذا ما حاجی عبدالستار ءِ مات ءِ گوما منی نکاح نہ بی، گوار ءِ گوما منی نکاح نہ بی، حاجی عبدالستار ءِ مات ءِ گوار استاں منی ترواں، آنی گوما منی نکاح نہ بی۔ ہمے پیما حاجی عبدالستار ءِ پت ءِ گوار استاں، آ ہم منی ترواں شیر ءِ، آنی گوما ہم منی نکاح نہ بی۔ چونیں بلائیں مسئلہ ایں، چونیں بلائیں مسئلہ ایں۔ قرآن گوشگاں کہ تو آئی شیر متکا، آ تئی ماتے۔ یک احمقے پاد کئے، گوشی ہونے دیگا گوار و برات نہ با، شیرے دیگا گوار و برات با۔ انو پاکستان ہمے کہ شیر ملک بینک کی جوڑ کنگ بوگا کہ جنی آدم وتی شیراناں بیا جمع بکن، دگران چکا وارینا۔ علماء احتجاج کو، اے چیز را ختم کو۔ احمقیں ڈاکٹر حنیف گوشی شیرے ورگا پرواہ نہیں۔ چہ پیما پرواہ نہیں؟ قرآن نہ من نو دگہ گپے تو بدبخت۔ تو اگر نہ من نے ٹھیک ہی، بلکہ پرواہ وا۔ قرآن گوشی امہاتکم اللاتی ارضعنکم و اخواتکم من الرضاعہ۔ ٹھیک ہی نا؟ تو اے یک مثال من شمارا دا۔ دومی مثال، یا جنی آدم نامی حلیمہ۔ حلیمہ منی مات شیر متکا۔ حلیمہ منی شیرے گواریں۔ ہمے پیما منی برات حلیمہ شیرے براتاں۔ منی مات حلیمہ شیرے ماتیں۔ منی پت حلیمہ شیرے پتیں۔ حلیمہ منی مات براتانی گوما نکاح کت نہ کاں۔ ٹھیک ہے، حلیمہ منی مات براتانی گوما نکاح کت نہ کاں، پرچا کہ آئیے شیرے ناکواں۔ ہمے پیما حلیمہ منی پت براتانی گوما نکاح کت نہ کاں، پرچا کہ آ شیرے ناکواں۔ ٹھیک ہے؟ نو ہمے پیما منی گوارانی چکے گوما حلیمہ نکاح کت نہ کاں، پرچا کہ حلیمہ آنی تروی۔ پرچا حلیمہ منی گوار بو گو نہ شیرے۔ حلیمہ منی براتانی چکے گوما نکاح کت نہ کاں، پرچا حلیمہ آنی تروی، منی گوار نا۔ اے مسئلہ سمجھگ لوٹاں۔ اور دگہ یک مسئلہ اے شمارا سمجھائینا، اے مسئلہ ہم بہ سمجھے۔ فرض کا زید یک مردمے نامی۔ زید ءَ ہندا ءِ شیر وارتا، ہندا یا جنی آدمی مثال گپا۔ زید ءَ ہندا ءِ شیر وارتا، ہندا ءِ ہر چک ہستی زید ءِ گوار و براتا۔ نو زید اشانی گوما نکاح کت نہ کن، بلے زید ءِ باقی برات ہندا ءِ چک ءِ گوما نکاح کت کناں۔ ہندا ءِ باقی چک زید ءِ آ دگہ براتانی گوما نکاح کت کناں، پرچا آ شیر نہ متکا۔ منی خیالا شما اے مسئلہ سمجھے۔ و امہات نسائکم، اللہ فرمانی شمے جنین مات، یعنی شمے ترو، اے ہم شمے واسطہ حراما۔ نو اے مسئلہ بہ سمجھے، اگر اللہ مکن یک مردم یا وتی جنین مات ءِ گوما بد فعلی کو، آئی رشتہ نکاح پرشی ختم بی۔ یک مسئلہ۔ دومی مسئلہ، اللہ مکن اگر یک مردمی یا جنی آدمی گوما نکاح، بدکاری کتا، بد فعلی کتا، اے جنی آدم مات ایشی واسطہ ہم حرامیں، اے جنی آدم چک ہم ایشی واسطہ حرامیں، اور اے جنی آدم نماسگ ہم اے بچک واسطہ حرامیں۔ ٹھیک ہے؟ اور ہمے پیم اگر یک مردمی یا جنی آدمی گوں بدکاری کتا، گڑا ایشی چک پد اے جنی آدمی گوں نکاح کت نہ کاں۔ اللہ معاف بکاں، مرچی بے پردگی، لوگانی توکا بے پردگی، بازارانی توکا بے پردگی، علاقہانی توکا بے پردگی، اسکول و یونیورسٹی و کالج اودا گپ نہ بی کہ جنک و بچک یکیں ڈیسک سرا نشتگاں، یکیں ڈیسک سرا نشتگاں، اودا ہمچو خرابی پیلاگائیں کہ آ تصور چہ ڈن نی۔ تو ہمے پیم لہذا لوگانی توکا چو بے پردگی بی، گڑا اے رشتہانی تمیز ختم باں، اے رشتہانی حرمت ختم باں۔ ہمے واسطہ شریعت زنا را حرام کتا، پرچہ کہ بے حیائیں کاریں۔ اے بے حیائی ایں۔ الحیاء شعبۃ من الایمان، حیا ایمان حصہ ایں۔ واجہ فرمانتی حیا در کے ہرچی تئی دل لوٹی بکن۔ نو یک مردمے جنی آدمے گما اللہ مکن بدکاری کتا، اے جنی آدم چکے گما ہم نکاح کت نہ کن، نماسگے گما ہم نکاح کت نہ کن، اے جنی آدم ماتے گما ہم نکاح کت نہ کن۔ مرچی ہر نیمگا زنائے بازار گرمی، واجہ چی بے پردگی، تیگیں جنک و بچک اسکولا یک جاگہ می پیما وانگا، بالگیں جنک و بچک۔ لوگاں توکا بے پردگی، آزادانہ ماحول، آزادانہ اختلاط، اے وجہ چہ گڑا اے پیمیں بے حیائیں کار ہم بی۔ اے ہم بیتی کہ یک مردمیا ہمے جنی آدم گما زنا کتا، ایشی چکے گما ہم نکاح کت کن، نکاح کن، یا کہ ایشی نماسگے گما، یا کہ وتی چکار ایشی نکاح داں، یا ایشی چکے گما نکاح داں۔ باز جاگہ اے وڑ ہم بی، بلائیں بلائیں بالگیں بچکاں مردیناں وتی رشتہ دارانی گما یکیں کمرہ، ہمے جنی آدمے گما یکیں کمرہ وپتہ کہ من ایشی پانگوں کہ ایشی مرد مسکتا ایں، دبئی ایں، اے جنی آدم ترسی، لہذا من ایشی لوگا ایشی پانگوں۔ ما شما بچار ہمے بلوچانی چار دیواری مزن آ، کم سے کم ہر چار دیواری تو 15 20 مردم آ، دی ترسے ہبر ہم نہیں۔ ایشی چی باوجود بلائیں جوانی بچک، اے جنی آدم کہ اے رشتہ دار یکی کمرہ تو شپا وپتنا کمرہ بندی۔ گڑا اے خرابی نہ پھیلی۔ اے وڑی ہم مسئلہ مے کرا آرگ بوتا کہ ما وتی دشتار مات پانگو بوتگوں، ما دشتار مات گوں بدی حرکت کتا۔ پدا ہمیشی ہمے دشتار، ہمیشی چک لوگا ایں، حالانکہ نکاح نہ بی۔ علماء کرامانی کرا، مفتیانی کرا عجیب و غریبی مسائل روزانہ پیدا کاں۔ یکی گوشی من وتی گوارے گما، گوارزتکے گما، برازتکے گما، یکی گوشی من چو کتا، یکی گوشی پلان کتا۔ اللاتي دخلتم بهن فإن لم تكونوا دخلتم بهن فلا جناح عليكم۔ اے آیت من یلد برزا۔ وربائبكم اللاتي في حجوركم من نسائكم اللاتي دخلتم بهن۔ اللہ فرمانی ہما جنی آدم کہ آئی ءَ دومی مرد نیمگا چہ چک ہستیں، تو اگر اے جنی آدمے گوما نکاح کت اور ہم بستری کت، گڑا ایشی چک ہم تئی واسطہ حرام باں۔ چاہے اے چک تئی پرورش توکا شر یا کہ نہ مزن و لائقاں، دوئیں صورتا ایشی چک تئی واسطہ حرام باں۔ فَإِن لَمْ تَكُونُوا دَخَلْتُم بِهِنَّ فَلَا جُنَاحَ عَلَيْكُمْ۔ اگر تو اے جنی آدمے گوما صرف نکاح کتا اور ہم بستری نہ کتا، رخصتی نہ بوتا، ہم بستری نہ بوتا، تو پیسرا طلاق داتا یا کہ اے جنی آدم وفات بو، تو ای رخصتی نہ بوتا، ہم بستری نہ بوتا، گڑا اللہ فرمانی، گڑا فلا جناح علیکم، شما ایشانی چکانی گما نکاح کت کنے، ہما کہ چک دومی مرد نیمگا، بلے شرط ہمیش کہ شما آنی گما ماتے گما ہم بستری نہ کتا۔ وحلائل ابنائکم الذین من اصلابکم، ہما شمے بچکاں، بچکانی چکانی جنین، یعنی شمے نشار، بچک کے چکے جنین شمے نشار، ای ہم شمے واسطہ حرام۔ ای ہم شمے واسطہ حرام۔ اللہ مکن یک مردمی اگر وتی نشارے گما بدیں حرکت بدپیلی بکا، ایشی چکے اور نشار رشتہ ختم، نکاح پروشت، ختم۔ بلے اللہ معاف بکن، مچی بے پردگی وجہ چی، آزادانہ ماحول وجہ چی، ای پیمی کیس بار بار پیدا کا علماء مفتیانی کرا کہ من وتی نشارے گما بدیں فعل و بدیں حرکت کتا۔ بدبخت تو وتی نشارے گما بدیں فعل و بدیں حرکت کتا، تئی چکے رشتہ ختم بو ہمیشہ واسطہ۔ باز جاگہ ما ای ہم دیستا، ناکو وتی نشارا گوشن، بیا منی سرا پرین، چو پادانا تیل بزور بموش۔ تو نزانے گونڈے نشاریں تئی سرا موشی، پادا تیل چرپ کن۔ اگر تئی توکا شہوتے گما تو شے دست بجنے، ہچ چیز حائل مبی، یا کہ تئی توکا جذبات بے، تئی تو چیز بدیں حرکت بکنے، تئی چکے واسطہ ہمیشہ واسطہ حرام بی۔ اے چیزانی خیالداری بکنے، پردہ اہتمام بکنے۔ مرچی بے پردگی بوگیں لوگانی توکا، بازار و میتگانی توکا، اسکول و کالج یونیورسٹیانی توکا، اے پیمیں مسئلہ بے شمار بوگا۔ بے حیائی روچ پر روچ زیادہ بوگائیں، زنا روچ پر روچ زیادہ بوگائیں۔ پرچا؟ قرآن ءَ پردہ را فرض کتا، وھدے کہ پردہ نبی، بے پردگی بی، آزادانہ ماحول بی، جنی آدم آزاد، مردین آزاد، ہرچی کہ دل لوٹاں کناں بکناں، آ روک ٹوک کنوک مبی، گڑا اے پیمی واقعہ ہم پیش کاں۔ اور اے ہمیں کہ رشتہ کہ اللہ بیان کتگاں کہ اے حرام، اشانی ہم تمیز ختم بی۔ انچو کہ ختم بوگا ایں۔ وان تجمعوا بین الاختین الا ما قد سلف۔ دو گوارانا یک جاگہ نکاح کت نہ کنے۔ یعنی دو گوارانا یکیں وقتا دوئیں گوارانا یک جاگہ کت نہ کنے۔ یک صحابی ات کہ یا رسول اللہ، من نوں مسلمان بوتگاں، منا دو گوار منی نکاح توکا۔ واجہ فرمائے یکے طلاق بدے۔ لیکن دو گواراں ہور نکاح توکا یک جاگہ کت نہ کنے۔ ہاں، یا یکے طلاق بدے، آئی عدت ختم بی، دومی گوارا نکاح بکن۔ یا کہ یک گوارے وفات بو، دومی گوارا نکاح کت کنے۔ ادا ہم یک مسئلہ بسمجھے شریں وڑیا۔ ہمے جنی آدم کہ تئی نکاح توکا ایں، تو اشی ترو کہ ماتے گواریں، اشی ہم نکاح توکا دو یکیں وقت یک جاگہ کت نہ کنے۔ ہمے پیما اشی پتے گوار کہ اشی ترویں، یکیں وقتا اے دوئیناں یک جاگہ کت نہ کنے۔ ہمے پیما اے گوارزتک و برازتک ایں جنی آدمے کہ ہمے کہ تئی نکاح توکا ایں، یکیں وقتا اے دوئیناں ہم یک جاگہ کت نہ کنے، گوارزتک و برازتکاں۔ اے معلوم بہ بی، اے چیز تمیزا را قرآن سکارینی۔ ان اللہ کان غفورا رحیما۔ اللہ فرمائے، بے شک کہ پیسرا ہرچی کہ شما کتا اسلام چی ساری، من اللہ شمارا معاف کتا، شمارا دی سزا نہ رسی۔ یکیت۔ دومی نمبر مسلمان ہمے گوشگ بوگئیں، اگر تو زنا کتا، بدفعلی کتا، بدیں حرکت کتا، تو کجا خرابی کتا، من اللہ چی توبہ و استغفار بکن، من اللہ تعالی غفور رحیم، مہربان ذات انت، شمارا معاف کناں۔ مچی آزادانہ ماحول وجہ، بے پردگی وجہ چی، ہمے جنی آدم کہ مئے لوگا ایں، ایشی گوار گوشی منی زاماتیں، زامات گوشی منی دسکچیں، روک ٹوک ہچ نیں، رواگ آگیں، خلوت ء دوئیں نشتگاں، گپ و ہبریں، اے وڑی ہم کیس پیداکاں کہ اے مردما وتی جنین لوگائیں، جنین گوار گمان بدکاری کتا۔ اور جنی آدمی ہم گون، جنی آدمی گوار گمان ہم غلطیں تعلقات و رشتہ ہی ہستے۔ چونیں نقصے گپے؟ تو دوئینا نکاح کت نہ کنے، بلے آ بدفعلی کنگے۔ اے وڑیں ہم کیس پیداکاں، جنی آدم وتی مسئلہ بیان کنگا، منی مرد منی گوارے سرا عاشقیں، منا جست نہ کن۔ ایشانی درستیں خرابیانی مسئلہ و بنیاد و مستریں وجہ ہمیشی اسلام یلہ دیگی، قرآن سرا عمل نہ کنگی، شریعت پاسداری نہ کنگی وجہ بوگا، پردہ نہ کنگی وجہ بوگا، آزادانہ ماحول، بے پردگی وجہ بوگا۔ ما آخری گزارش شمارا میکناں، اے مسئلہ معلوم بہ بی، شیر ماس، شیر گوار، شیر ترو، شیر گوارزا، شیر برازتک، اے درا ہمے پیما نکاح حرام۔ اللہ معاف بکا، مرچی باندا ما اے ہم واقعہ پیداکا، مردم شیر گوار گمان نکاح کتا، تکی آنی پدا دوبارہ طلاق کنائینتگاں۔ اے چیزانی خیالداری کنے، کسی چکا مہ میچینے، اگر میچینے، دگہ دو سے مردماں گواہ بنائیں کہ منی چک میچین، تاکہ من انسانے اگر باندا روچ وفات بوتاں، اے شمئے زندہ بی، منی چک اشیں چکے گوما نکاح مہ کناں، پرچہ کہ شیر گوار و براتاں۔ اور اے ہم معلوم بہ بی کہ مرچی باندا جنی آدم رواں عدالتا خلع کناں۔ کہ اینی کہ دگی مردینی گوما غلطیں تعلقات بی، آ مرد آدم گوشی تو وتی اولی مرد یلہ بدے، منی گوما نکاح بکن، من ترا اے چیزا دیاں، آ چیزا دیاں۔ اے جنی آدم رد کپی، روتی و عدالتا وکیل و ہمے واسطہ نشتگاں۔ اے جنی آدم رو عدالتا خلع کنائینی۔ خلع چیزی شرائط، آ شرائط مباں خلع نبی، علماء کرام، مفتی کرام فرمائنا۔ خلع چیزی شرائط ہستاں، خلع یک طرف نبی، خلع دوئیں طرف بی، اے چیزی شرائط ہستاں۔ نوں وکیل چون کناں، خلع نامہ لکھاں، عدالت ءَ چی جنکارا آ اولی مردا چی جدا کناں۔ ٹھیک ہے، اولی مردا چی جدا کناں، مرد بلکہ صحیح ہم نہ ایں، ٹھیک ہے، یک طرف خلع کتا، اے بچے جنین پہ دگہ بچکے گوما نکاح ءِ توکا ایں۔ قرآن گوشی، والمحصنات من النساء، آ جنی آدمانی گوما شمئے نکاح نہ بی کہ آ نکاح ءِ توکا نا مرد ہستی۔ نوں ایشی عدالت ءَ وت من خلع کنائینتا، خلع چیزی شرائط و آداب، آداب نبوتگاں، یک طرف خلع کتا، علماء مفتی فرمانا تننگا تک اے اولی مرد جنینی۔ اگر ایشی دگہ جاگہ نکاح کتا، بچک ہم بزاں بدکاری کنگا، جنک ہم بزاں کہ من بدکاری کنگا۔ علماء مفتیان جست بکنے خلع شرائط و طریقہ کار چیا؟ ہر گپ سر خلع نہ بی نا۔ ٹھیک ہے نا؟ اے چیزی شرائط ہستاں، طریقہ ہستاں، عدالت جنکا بلوٹارینی، بچکا بلوٹارینی، وجہ چی، گپ چی، چی اب چی نا، اے درائیں چیز باں، ان یک طرف خلع نہ بی۔ ہرچی من گوش شما گوش داشت، اللہ پاک منا شمارا عمل توفیق بداں اور اے گپانا صبرا اللہ پاک مار شما عمل توفیق بداں۔ اے گپانا شنگ و تالان کریں تاکہ یکی دومی را فائدہ بہ بیتی۔ اللہ پاک منا